السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع الصفحة 36 لونيفير الأولى إعدادي لاباج 36. دونك نبداو مع لاكتيفيتي 7. دونك برودوي دو دو نومبر ريلاتيف، يعني هنا لا مولتيبليكاسيون الضرب. دونك une société a perdu à la bourse 7 dirhams pour chaque action. دونك هاد السوسيتي هادي الشركة كتفقد 7 دراهم في أي عملية دارتها. دونك pour une vente de 5 actions إلا دارو 5 العمليات. A. Calcul. Donc moins 7, moins 7, moins 7, moins 7, moins 7. Donc هنايا في 5 العمليات كل عملية غيخسرو فيها 7. دونك عندي هنايا 5 المرات. دونك إلا بغيت نحسبها دونك A. دونك moins 7 plus moins 7 plus moins 7 plus moins 7 plus moins 7. دونك هي عندي 1 2 3 4 5. Donc 5 fois 7, 35. ولكن خسارة خسروا فقدوها. B. Combien la société a-t-elle perdu dans cette vente? Donc شحال خسروا في هاد المبيعات هادو؟ دونك خسروا 35 dirhams. Très bien. Donc deuxième question, calcule moins 7 fois 20. Donc moins 7 fois 20. Donc nous allons dire 7 fois 20 c'est 140. وهنا راه الموان. علاش؟ حيت هنايا خسروا 7 دراهم 20 مرة. Donc خسروا 140. Puis déduire la perte pour la vente de 20 actions. Donc هنايا شحال خسروا؟ غنقولوا خسروا 140 dirhams. Donc la perte est 140 dirhams. Très bien, l'activité 8. Donc calcule 8 fois moins 3,25 et donne le signe du résultat. Donc هنايا كما قلنا سابقا هذا l'activité 8. Donc A. Donc 8 fois moins 3,25. إذا كما قلنا سابقا إلا كانوا لي سين ديفيرون يعني راه ما كاين والو راه كاين بليس. ديما لما كانت سي راه بليس. دونك هادي بليس وهادي موان مختلفين. دونك غتعطينا موان. والضربة كنديرو عادي كنديرو 3,25 فوا 8. دونك 40 16 20. دونك 24 26 1 2 1 2 2 26. B. Calcule moins 4,5 fois 2,4 et donne le signe du résultat. نفس الشيء. Donc les signes sont différents. Donc هنايا غندير موان. ديما فين ما يكونوا لي سين مختلفين راه موان. وهنا نديرو الضرب عادي. Donc هنايا 20 18 10 9 1 2. donc 10 8 ولا 80 بحال هذا صفر غير سيبليمونتير. donc donne le signe du résultat. le signe هو moins. c'est calcule en utilisant la calculatrice. donc هنايا نستعملو calculatrice ولا نستعملو غير حساب ذهني فقط. دونك هنايا عندي 8 فوا 3 هي 24. ولكن عندي لي سين ديفيرون هادي بلوس وهادي موان. دونك غتعطيني موان. فين ما يكونوا مختلفين موان. هنايا موان. هنا ماشي مختلفين. لاحظوا هنايا موان بحال الا كانوا بحال كيعطوني بلوس. دونك صافي هذه هي القاعده ديال الدرس. الا كانوا مختلفين كيعطوني موان. الا كانوا بحال كيعطوني plus. هنايا بحال غيعطوني plus. Donc que dire du produit de deux nombres relatifs de même signe. donc إلا كان نفس الإشارة غيكونوا positif. يعني plus.
ولا كانوا سين ديفيرون يعني إشارتان مختلفتان غيكونوا نيجاتيف يعني moins. Très bien, l'activité 9. Donc, 3 commerçants associés à part égale ont perdu 38 millions ou bien 38 400 dirhams. يعني هاد الثلاثة التجار مشاركين بنصيب قد دونك بيردو خسروا هاد المبلغ هذا فقدوه خسروا خسارة في التجارة. Donc A calcule moins 38 400 divisé par 3. Donc اللي أكيد في الأمر أن إشارتان مختلفتان دونك سين ديفيرون هادي موان وهادي بلوس دونك راه تعطينا موان فين ما يكونوا مختلفين راه تعطينا الموان سواء في الملتيبليكاسيون ولا لا ديفيزيون بحال وهنايا غادي نقسمو هنايا نديرو العملية عادية 38 400 divisé par 3 دونك هنايا فيها 1 نزلو 8 فيها 2 نزلو 4 فيها 8 ونزيدو هاد لي دو زيرو دونك 12800. دونك هنايا combien chacun d'eux a-t-il perdu شحال كل واحد فيهم شحال خسر قسمنا عليهم على 3 دونك كل واحد خسر 12800 درهم. دونك quel est le signe du quotient quotient هو الخارج يمكن نديرو القسمة de deux nombres relatifs de signes différents. دونك هنايا الكوسيون ديال دو نومبر ريلاتيف دو سين ديفيرون اللي كانوا اشارتان مختلفتان غيكون نيجاتيف يعني موان فين ما يكونوا مختلفين ديفيرون غيكون الجواب فيه موان. Très bien, l'activité 10, un prolongeur remarque que la température de l'océan diminue de 3 degrés chaque 10 mètres. يعني كل ما نزل ب10 المتروات كيلقاها الحرارة نقصت ب3 درجات en descendant. Donc pour 50 mètres de descente, il نزل 50 mètres, de combien la température diminue-t-elle؟ إذا ننزل ب50 متر حنا كعرفنا كل 10 متر كينقص فيها 3. إذا 50 شحال فيها من 10؟ فيها 5 العشرويات كل 10 غينقص فيها 3 دونك 5 في 3. إذا اش غنديرو غنقسمو 50 على 10 بعدا باش نعرفو راه هي 5 المرات 5 العشروات وكل 10 كينقص فيها 3 دونك 5 فوا 3 هي 15 degrés. Donc de combien la température diminue-t-elle de 15 degrés باش غتنقص. Très bien. هنايا après une descente le prolongeur a remarqué une chute de température de 9 degrés. Donc هنايا في واحد الوقيته لقى الحرارة نقصت ب9 درجات. Donc calcule -9 divisé par -3. كما قلنا لي سين هنايا ماشي ديفيرون هنا بحال لي ميم دونك هنايا غتعطينا بلس و9 نقسم على 3 دونك بلس 3 فين ما يكونوا الاشارتين بحال راه بلس يكونوا مختلفين موان. Il explique pourquoi la descente est de 30 mètres. Donc هنايا bien sûr الا كانت سميتو كل 10 متر كتنقص فيها 3 درجات. اذا هنايا نقصت شحال؟ هنا لقى شحال؟ لقى 9 لقى 9 ديال الدرجات. اذا يعني 3 و3 و3 دابا 9 هي 3 و3 و3 هنا 10 متر و10 متر 10 متر هي 30 mètres. Donc parce que دونك هنايا نلقاها ب9 دونك 9 قسمناها على 3 عطاتنا هي 3 دونك غنديرو 3 فوا 10 هي 30 متر. داكشي علاش لقينا 30 متر. دونك الى هنا انهينا تمارين صفحة 36. شكرا والسلام عليكم ورحمة الله.